لېكىن شىلاگېنۋات ئەپەندى بۇ يەرگە بىئەت بىر ۋاقىتتا كەلدى. شۇ چاغدا ۋەلىخان تۆرە قەشقەرگە ئەمدىلا تېم بېسىپ كىرگەن ئىدى. بۇ سەيياھ يەركەنگە يېقىن قالغاندا، ۋەلىخان تۆرىنىڭ قوشۇنلىرى جەنۇبقا قاراپ مېڭىپ، يەركەنگە يېتىپ كەلدى. شىلاگېنۋات كەشمىرنىڭ يەركەندە تۇرۇشلۇق ۋەكىلىگە ئۆزىنىڭ يېتىپ كەلگەنلىكىنى بىۋاسىتە مەلۇم قىلدى. كەشمىر ۋەكىلى جۇڭگولۇق خان ئامبال بىلەن، يەنى مانجۇنىڭكى خان ئامباللىرى بىلەن ئالاقىلىشىپ، ئۇنىڭ شىلاگېنۋاتنىڭ شەھەرگە كىرىشىگە رۇخسەت قىلىشنى تەلەپ قىلدى. شىلاگېنۋات تېخى شەھەر سىرتىدا تۇرغان چېغىدا ۋەلىخان تۆرىنىڭ پاترول قىسمى تەرىپىدىن تۇتۇپ كېتىلدى ۋە دەرھال ۋەلىخان تۆرىنىڭ قەشقەردە تۇرۇشلۇق باش شتابىغا ئېلىپ كېلىندى. ئۇ يەردە بۇ زالىم پادىشاھ بەڭنى ھەددىدىن زىيادە كۆپ چېكىۋەتكەچكە، كەيپچىلىكتە بىچارە شىلاگېنۋاتنى ئۆلۈمگە بۇيرۇۋەتتى. مۇلازىملىرى ئۇنىڭ ئۆلۈم خەۋىرىنى ئېلىپ، لاداخقا قېچىپ كەلدى. مانا بۇ قەشقەرىيەگە تۇنجى قېتىم بارغان ئېكسپېدىتسىيەچىنىڭ بەختسىز سەرگۈزەشتىسى. 1868-يىل يازدا جۇڭگولۇقلارنىڭ قەشقەرىيەدىن قوغلاپ چىقىرىلغانلىقىدىن ۋە ياقۇپ بەگنىڭ بۇخارا ئەمىرى تەرىپىدىن بېرىلگەن ئاتىلىق غازى دېگەن نام بىلەن بۇ جايغا ھۆكۈمرانلىق قىلىۋاتقانلىقىدىن ھەممەيلەن خەۋەر تاپتى. شۇ يىلى ياقۇپ بەگ مەھمۇد نەزەر دېگەن كىشىنى ئۆزىنىڭ ئەلچىسى قاتارىدا پەنجابقا ئۆزىنىڭ قاراقۇرۇم يەرلىرىمىزنى بىلىپ كېلىشكە ئەۋەتكەن ئىدى. بۇ چاغدا لاداختا تۇرۇۋاتقان روبېرت شاۋ ئەپەندىمۇ يېقىندا ئۇيغۇرىستاندا يۈز بەرگەن ئۆزگىرىشلەردىن خەۋەر تاپتى. مەھمۇد نەزەر قايتىپ كېتىدىغان چاغدا مەزكۇر روبېرت شاۋ ئەپەندى ئۇنىڭغا ئۆزىنىڭ قەشقەرىيەنى زىيارەت قىلىپ، يىراق-يېقىن خەلقئارادا داڭ چىقارغان ئاتىلىق غازىنى كۆرۈپ كېلىش نىيىتى بارلىقىنى ئېيتقان چاغدا، مەھمۇد نەزەر ئۇنىڭ تەلىپىنى قىزغىن قوللايدىغانلىقىنى بىلدۈرگەن. ئەمما ئېھتىيات يۈزىسىدىن ئەڭ ياخشىسى بۇ ھۆكۈمراننىڭ ئۆزىنىڭ رەسمىي ماقۇللۇقىنى ئالغاندىن كېيىن بىر نەرسە دېسەك دېگەن ئىكەن. روبېرت شاۋ ئەپەندى خىلمۇخىل جاپا-مۇشەققەتلەرنى يېڭىپ، 1868-يىل 12-ئايدا ئاتىلىق غازىنىڭ زېمىنىغا قەدەم قويدى. ئۇ كىچىك بۇخاراغا بىرىنچى بولۇپ كىرگەن ئىنگلىز ئىدى. ئۇ بۇ يەردە ناھايىتى قىزغىن كۈتۈۋېلىندى. ئەمەلدارلار قىلىدىغانغا قىلىق تاپالماي قالدى. ئۇ بۇ دۆلەتتە تۇرغان مەزگىلدە ئۇنىڭ تۇرمۇشى ناھايىتى كۆڭۈللۈك ئۆتتى. قوقەنلىكلەر ئارىسىدىكى كاتتىباشلارنىڭ ھەممىسى ئۇنى خۇددى ئۆز قېرىندىشىدەك كۈتۈۋالدى. ھەتتا بۇ دۆلەتتە ياقۇپ بەگدىن قالسا، ئىككىنچى ئورۇندا تۇرىدىغان مۇھىم ئەرباب، يەركەننىڭ ھاكىمى مۇھەممەد يۇنۇسمۇ ئۇنى ئىنتايىن قىزغىنلىق بىلەن كۈتۈۋالدى. شۇنى ئەستە تۇتۇش كېرەككى، روبېرت شاۋ ئەپەندى بۇ يەرگە ئادەتتىكى بىر ئىنگلىز ساياھەتچىسى سۈپىتىدە كەلگەن ئىدى. قەشقەرىيە ھۆكۈمرانىنىڭ ئۇنى سەمىمىي قارشى ئېلىشى، شۇ ئارقىلىق ئۆزىنىڭ ئۇيغۇرىستاننى پۈتۈنلەي بېسىقتۇرغانلىقىنى ئىسپاتلىشى ئەڭ ياخشى تاكتىكا ئىدى. ئەمما روبېرت شاۋ ئەپەندىنىڭ بۇ يەردە سەمىمىي كۈتۈۋېلىنغانلىقىنى بايان قىلغاندا، ياقۇپ بەگنىڭ مۇشۇنداق يوشۇرۇن سىياسىي مۇددىئاسى بارلىقىنى تىلغا ئېلىپ ئۆتسەك، ئۇنىڭ قىممىتى تۆۋەنلەپ كەتمەيدۇ. مۇشۇ يەردە توختايمەن، ۋەتەنداش، ئەمما چىراغ يەنە لەپىلدىگىلى تۇردى.